سلام فتواتن كبرانن أمن لعدم تركون نيجنا لي بيتسل كمية خانو كل سلام أكسابير مسكن بوكني سلاميين سخاتكم وون ببزل لحمو سلامكم بزحترفي للي كبرات حواتي انكو عدما ناو لي بسلام مزاخو نلما عنتي حزلكم مزاخو يديخا كبرات حواتي بسبر زينا لك جمرو ويستعم زينا أوه زحقوس سبر دعم زينا دي خلا قرأتني ما ندي تهديخ لكم دلي ورق بطعم أنيسو بطعمي بزيت تتصبنا هي مخنيات ورق بطعمك أنيسو ولا وريادي خون كاورياد وزعي أبيت محارب حجرات زلو ورق بطعمك أنيسو مقعد سولكم كبرات حواتي ورق بتاعي هنا ياو شرف قلنا بالسومنوز بطعمك أنيسو زلو أنا كعزو خلخ ورق مالتيو شرفك أنس خلص ورق أوني أنس مالتينا سكي حنت بحنتي أفتن عبيتي كاتماتاتنا كسعود وزا أزلون كرئنا مالتيو سك عبيتي في الزامة تختاتلو نجهنا لي حدش تزهونكم سبسكرايب نابراز هونكم كعا لايك شر إنا قوركم نختبرتاتو عني بتحت الماي لاو كبرات حواتي لايك شر نتقول لك كابل بنا مسكنكو إياه إنه ورقي جزء كبرات حواتي أي تعشوا كرانج أمانا ولكن جنزب كني تدفع قوهم نجر نور في زعمكن نور في زخرعكن ورق هنجزي جنزبكن أو تقامه على أكل كني فتو أيوه بني أتعلم እንግዲህ ክብራት حواتي ተመልስና ተረኺብና ለና ለቃቢት ወይ ማሐሪ እስኪ ብናይ ሱዑድ ከጀመርያ ኮም ኢለ ኸዓና ዱባይ ና ባህሬን ና ኳታር ኩዌት ጆርዳን ዘለ ደሞ ክነግረኩም የና ቅድሚያ ግን ክብራት حواتي ብናይ ሱዑድ ንጀምር ማለት እዩ ብናይ ሱዑድ አብሪያር ዘሎ ክንጀምርና لما عندي حملة 10 ويكا جولاي 10 شوعتي إذا خو زي لما عالتو كم معالتي كفر على سلاز شرفي أنس لازلو ورقوني أنس هاللي بايزوي إنها تتأملو سلازي لما عندي مالتي كدقع وي 20 حدن كارات نايو بحرين اتسوري ورقي أبرياد أب كتما ريال يزولكم 394 لب بالو كرم حز خندينيرو تزخابر العلو وزيوز تاوهالا 430 نيرو ازي مالت كبابي 330 شدشتن قلنا شارئنا نيو كاو كاب 300 ك430 دومو نا 400 شدشتن قنيسو نيرو أو سامنو زي دومو ناي 10 قرش قناش جيرو نيو مالتي أبي ريال 394 كابزو خوم بس حوال حتى أزيرويو وصيحو نيرو بطعمي حزقن قناش شارئنا نيو جانا أنا بردومو كتحت كور دومو تسفاي قبرو زي جانا مجمر ايو مالتيو كوخاني أو جدة نهري جدة مارتشو ناي بحرين ورقي 21 كارات 370 شدشان نحان تقرام مالتيا كوخاني مكة نهري مكة نحان تقرام 21 كارات ناي بحرين صري ورقي 375 أو زي حديث كام 8 كيدو نيرويو بدعم وسيو نيرويو أن حزين نشتنك النسيب بلالو مؤنث ندحرج ميرخ عنا عريق أنسيجنا كاو نام خوار دمو كخيدي ما حلتني هو مستشار في إزخايد كأسئلة نريخ عني تأيفي كخون تأيف ناي بحرين ورقي 21 كارات 364 قرشن يمد أهلو مالتي دقع بيت واي تأيفن كهابي أنتركوا كم زينيو عبد أيف كأخاني مدينة أيو مدينة نحن تجرام 21 كارات ناي بحرين صري ورقي مالتيا 369 ناي سعود عرب الريال مالتيو كأو جيزاني كخون جيزان بايزوي ككل ذا حسرة جيزاني أي جرمن جيزان مال بتعمي حسارة ورقي عب جيزان 21 كارات ناي بحرين ورقي 361 ريال تبهلكم لهم اسكي جيزان كابي انتركوا بزي ناي مسنجانا بزي دريبا كندي كذي خندوما اكومين تصحفه بايزويزي بزي مسنجانا بزي دريبا ايو كيت شوودو مالتيو ازي نايت ورق بتشايو اوكي
قصيلنا نريها عني اسكاب حزي ناي سعود عرب وشت خيرن نايتن عبي زي لا كتاماتاتنا نرزقن هنا يا ودمام دمك عليكم سلكم كم زاوير فقاد حزه عليك سعود عرب وزع زلوا أنا خري كم ناي سعود عرب وزع زلوا خلنا ناي جوردان اسكر نراه جوردان إسران حدن كارات نحنت جرام سوسان 4 دينار بايزوي ناي جوردان دينار كندي جزء أنتلكم بنا إثيوبيا سكاب 220 لعلي يوزجزا سلازي سوسان 4 كرواح ب 220 ب 220 بازحومه وطيتكم من صحفوا لي مالتيو كاو ناي دبي نخرئي دبي 21 كارات ناي بحرين اتصري ورقي مالتيا نحنت جرام 340 درهم ناي دبي درهم كعني بنا إثيوبيا اسكار 43 قرشي يشيهد مالتيو بنا إثيوبيا كشرف كله سلازي بطعمي قنجو انديام ايقرمكم كرات حادي دبي بطعمي حسار ورقي بطعمي قنجو الشي كاو عني كواتارينا هرئي كواتار 21 كارات ناي بحرين ورقي 339 ناي كواتار كعد زباسة بطعم حسار مالتيو جن كاب ناي سعودي ناي كواتارنا ناي دبي بحنت قرشي يبلز اين ناتاتهم كباريو قرشو مالتيو ناب إثيوبيا خير كله كاو إن ناي كواتار كعني اسكاب 34 قرشي اسكاب 34 قرشي زمت بناي إثيوبيا كشرف كله مالتي بزالي مراغا كاو كويت نهري كويت 21 كارات ناي بحرين ورقي 27 دينار تيرا 27 حاسير كيتولو كويت زلهم كتفضوا انقدي كم تزفلت ناي كويت دينار رحنت قرشي او إثيوبيا كتشرف كلا لعلي 520 520 لعلي ايوز شياد بنا إثيوبيا صالي معراقا مالتايا سلازي 27 دينار 21 كارات مالتايا اب كويت كاو بحرين نهري بحرين مالتيو اب بحرين نحنت جرام بايزوي اتصري ورق اذا حدث بحرين يا لذي اب بحرين زلهم دمو نحنت جرام 21 كارات 35 دينار تبهلكم لهم ناي بحرين حزي لعلي 420 يوز شياط بطعمي خبار جنزوم ناي بحريننا ناي أمان بطعمي كبار لذي كم زي مسل نايلو ما عنتي واقع مالتيو أبقى أسألك عني كاب 24 اسكا 10 كارات زلو حسالكم كمز تسفى يقبر مالتيو ببزعهم كتقزو كاب 21 كارات زلو اسكا 24 كل أونجايو 10 دمون اشتي تحس زلو يكن 7 مهجز اسلا زلو حسالكم كمز كم اكزابير فقار مالتيو أنا رقع بيتوي أنا شرفي زحزي أبسألي معراق أنا كل جزء أزقرر يكتاتلو يفتو ويب سايت لتفو مالتيو شناتو بتعمي قرني زلو نعم كستوسكم دولار اسكا 263 بزحني روح حزنا 259 نوريدن هو ورق دمو بولك يقنسلو سلازي ورقنا شرف قلنا يم زخادو مالتينا دقع بيت واي شرف دحزك انسها بلانها تغنزبنا بيلكن دحر حسكنو نسا كافتا لقحا مسكن كع غنزبنا حوانا لكن بغنزب كان هتبقى تحزك زي ورق خنجز ابله ورق خنجز جنجز كذا خلان تصري ورقي أنح من تواجه حمص الكلمة خوص الكلمة على تأيه أنا يا وزيني بعلي أستحسس وعيو يا كما يدمو خالي سبس ناتي حسب ذيك أبلي خال كن أنا تونا نجرو التواجه ورقي محل تهوز أو نسوز خيك أرولكم خلين كم حسابي دم حسابي كافة سلة خويا ما رتي لك عبيتوي أن